خیلی از دکتراست که با آسانی با آدم سلام نمیتونن. تشکر هموطنای عزیز. اینم بس زور گرفتم هموطنای عزیز. خود شما باشه دیگه کس خبر نمیشه. به اصطلاح وطنی ما جمع نمیگیرن و کار خوب نیست دیگه. صحیح. من خوشحال هستم که امروز این جمع از این قروت با خود میبرم. خب یک چیز من شما میپرسم فقط بین ما و خود شما باشه دیگه کس خبر نمیشه. این شما بر من بگوین که در طی از این مدتی که شما کار کردین چقدر دستاورد دارین؟ ما زیاد دستاورد داریم. ما زیاد مشکلاتای خانه را رفع ساختیم و زیاد مشکلاتای دیگه مردمی که امروز ما کار میکنه ما رفع ساختیم. ما فعلا 10 خانمی دارم که خانمایی که اصلا روی خیابان آوردیمشان با بسیار مزدکم کار میکنن. امروز ما بسیار راضی هستند، بسیار خوش هستند از اینکه در سر خیابان آورن پول بخواین. از او که در پیش ما که کار میکنن بسیار راضی هستند. من خوش بینی هستم. از کل چیز که نمی که شغل پیدا میشه برای خانم‌ها یک دستاورد بسیار زیاد است. خب منظور می بود که چقدر پیسه کار کردین. من نمیزنم، فقط پرسان میکنم که چقدر کار کردین. من پیسه مثلا خود از این تجارت میزنم که تا چند نفر دیگه از پیسه بهره مند شود. شما میفهمین که من پیسه را خیلی دوست دارم. تا به حال شده که از این فروشات محصولات شما مثلا 50,000 60,000 یک جای حساب کرده باشین؟ ما تا 1 لک 1.5 لک حساب کردیم. به خاطر از این قرارداد گرفته بودم از زندانیای پل چرخی در حکومت جمهوریت. ما در 1 هفته 3 لک 3.5 لک میگرفتم. در 1 روزم 1 لک گرفتیم. خیلی چقدر خوب میشد. من حسابدارتان میبودم. باز میرفتیم اول که 1 لک میگرفتیم میرفتیم در یک رستوران نشستیم بسیار خود راحت میکردیم دیگه. نمو جنان ها میخوریم پیسه ما حساب میکردیم بعد از اون میبریم بسیار برای ما خوشایند تمام میشد. خب خیلی خوب بوده و ای که در طی از این مدتی که شما کار کردین و تولید محصولات خانگی بوده یک تلخترین خاطره تان و یک شیرین ترین خاطره تان میشه برای همتون بگویی؟ والا تلخترین خاطره در تجارت هم ضرر می باشه هم مفاد می باشه. روز خوشیش هم براتون قصه کردم گفتم که در رستوران ما 1 لک 1.5 لک حساب کردیم اما ای که مواد ما واپس شده از دکان پس آوردیمش اون روز تلخترینش می باشه که واپس میشه مواد. تا به حال در همچین مورد سر خوردن از شغل که شما داشتین پشیمان شده باشین؟ نه خیلی به هیچ وجه هیچ پشیمان نشدیم. راضی هستم، خوش هستم، از هموطنانم خوش هستم، از مشتریایم خوش هستم. ما این نمقه که پیشرفت کردیم البته به تشویق مشتریایم ما پیشرفت کردیم، به تشویق هموطنای عزیز پیشرفت کردیم. ما مارکت رفتیم، از طرف سوق مارکت میرم مواد خام میارم، باز مواد پخته را به بازار عرضه میکنم. ما زیاد خوش هستم از هموطنانم، به تشویق کل هموطنان ما پیشرفتیم. خب تشکر. میشه که در مورد از همین محصولاتی که اینجا برنامه‌اش گذاشتین کم بر ما معلومات بدین؟ چون قیافه یا کلا برای من خیلی جدید است. نمیفهمم که من نادیده هستم یا نه واقعا جدید است. جدید است. مربای آلو بخارا است. ما دیگه چیز کشورها وارد جور نمی‌کنیم. مثلا مربای ایران است یا مربای پاکستان است یا چین است. او جلی می داشته باشه، جوار قند می داشته باشه، نشایسته می داشته باشه، کنفلر می. ما فقط طبیعی جور میکنیم. تنها بوره، جوار لیمو، خود آلو بخارا بس تمامی طبیعی است، فقط طعم خود داره. اگه مثلا آچار ما است، آچار ما از یک گیاه یونانی است که به نام اوری میگن. اوری بسیار بی ضرر است، تبلیغات ما بی ضرر اشتیاور است. دیگه هیچ ضرر نداره. در این سرکه کار گرفته نشده به خاطر زمین که ما 18 سال شد بسیار در این چیز تقاضای بازار زیاد است، به خاطر که مواد ما طبیعی است. از چیزای طبیعی استفاده میکنیم. کلگی علاقمند است از ما میگیره، به او خاطر این موادای ما در فروش میرسن. خب دیگه چی هست؟ اینا رو مگه میشه معرفی کوتاه داشته باشین؟ اینا چی است؟ من یاد تازه دیدم. اینا مرچ خشک است. از این مرچ تازهش است. اینا با مرچ خشکش است.
در اینا گندم بریان استفاده میشه، چهارمغز استفاده میشه، بادام استفاده میشه، دیگه چیز سیادانه استفاده میشه، تخم گسنیچ استفاده میشه، نانا استفاده میشه، سیرق استفاده میشه، زیاد چیزا داره. تند است زیاد یا نه؟ زیاد تند است. خیلی مرزی دور کنم. ایاش چی است؟ اینا تخم گسنیچ است. یا تخم گسنیچ است، در چبلی کباب، در کوفته، در هر چیزی استفاده میشه. پولانی در هر چیز استفاده میشه. تخم گسنیچ. هر دفعه نام خوردنی رو میگیرم من بخی یک رقمک میشم. اینش نانای خشک است که نانای به گفته مردم شمالی نانای لب جویی است، در لب جویی می باشه، اما خودش در جویی است، بسیار خاصیت گرم داره، خواص گرمیانه داره. خب ایشون مربوط شما میشه یا نه کس دیگه ای است؟ نه اونا از کس دیگه است، عسل است، زرشک است، آلوبال خشک است، دیگه چیز چای جنبیلک است، اینا باز مربوط هموطنان دیگه ما میشن که ما از پروان هستیم، اونا از بدخشان. خب خیلی این محصولات پروان هستی از بدخشان؟ او از بدخشان. سلام بدر، خوب است؟ سلام خواهر عزیز، خوب است ان شاء الله، عافیت دارین؟ تشکر، زنده باشین. میشه در آغاز یک معرفی کوتاه داشته باشین؟ من لطف الله آزاد هستم از ولایت بدخشان، بخش بازاریابی شرکت دولتی اسپینزر. خب میشه این محصولات را که اینجا شما در نمایش گذاشتین برای هموطنان به معرفی بگیری؟ چرا نه، اول باید بگویم که شرکت دولتی اسپینزر یک سابقه طولانی پیش از 50 سال داره که در اوایل سال 1314 تولیدات خود شروع کرد. تولیدات خیلی طولانی مدت داشت، تا خارج از کشور تولیدات میکرد. بعد با جنگا باعث ازی شد که شرکت سقوط بکنه و خوشبختانه با آمدن امارات اسلامی این شرکت دوباره با فعالیت خود آغاز کرد که تولیدات ما فعلا روغن زغر است، کوژه پنبه‌دانه است، رول آشپزخانه است، دستمال کاغذی است، کنجد است که ما ایره تولیدات داخلی است که به بازار عرضه کردیم. البته به نمایش گذاشتیم که به زودی ان شاء الله فعالیت‌های ما را در سراسر کشور آغاز بکنیم. خب میشه کیفیت‌هایشان و به چی اینا استفاده میشه معلومات بدین؟ خب کیفیت خیلی عالی است. اینا کلش پروسس شده است، ماشینا از اینا خریداری شدن، ماشینا از کلش چک شده است و خالص است، هیچ نوع عوارض جانبی نداره. شاید در مورد روغن زغر معلومات داشته باشین که یک روغن خیلی گرم است که مانع سرطان میشه، همچنین مانع چاقی میشه و خیلی فواید زیاد داره و هیچ مضر نیست، یعنی به هیچ شخصه. خب کدامش روغن زغر است؟ این هم زغر است، این هم زغر است. خب اونو داخل بوتل چی است؟ او کنجاره است باز. برای مالداری استفاده میشه، مالا میخورن گو و گوسفند، چیز مقوی است برشان. خب خیلی خوب شد گفتی که من اگه وقت اشتباهی امور خودم نخورم. خب این چی است؟ این روغن خود پنبه‌دانه است. این کلان محصولات کدام ولایات هست؟ کلان مربوط شرکت دولتی اسپینزر قندوز میشه، اما دولتی از دیگه تقریبا فکر کنم مربوط کل افغانستان میشه. یک دوره روغنش تولیدات از خیلی یک روغن بالا بود که اکثریت مردم تا فعلا هم با نامش آشنایی دارند. خب از همین محصولات را که شما فعلا روی میز به خاطر نمایش گذاشتین، مثلا همین روغن زغر از کدام ولایت است؟ از ولایت قندوز. زغر خو تقریبا دیگه خارجی میه، باز اینجا پروسس میشه، باز روغن از ما تولید میکنه. خب خیلی چی است؟ تولیدات خارجی است که رویش کار میکنه؟ تولیدات داخلی است، فقط خریداری. این مثلا این کنجد است، نه این از این چی میشه تولید میشه. این باز وطنی هم داره، داخلی هم. نظر به زمان باز اگر نیاز باشه از وطنیش استفاده میکنیم، تولیدات وطنی می داشته باشیم، و اگر نیاز نشد باز نیازهای ما کمبود داشتیم، باز میتونیم که از خارج خریداری بکنیم. دیگه تقریبا پروسس همینجا شده، یه روغنش تولید همینجا میشه و اکثرا ما کوشش میکنیم که از چیز خود وطن خودمون استفاده کنیم. خب چطور بوده فروشات؟ امروز روز دوم نمایشگاه است و فروشات شما چگونه بوده؟ ما خوشبختانه بگوییم که اصل هدف ما همیست که ما می تولیدات وطنی را به نمایش بگذاریم که مردم دوباره با نام اسپینزر آشنایی پیدا بکنه. خب فروشات هم خوب بوده شکر خدا، اما بهتر این همیست که اکثر مردم با نام اسپینزر آشنایی دارن و من بازم دوباره پرسان میکنن که آیا اسپینزر فعال شده. همین برای ما خیلی جای بالاست، خیلی ارزش بالاتر شاید داشته باشه. خب سعید خیلی من یک تصمیم گرفتم که از همین شرکت اسپینزر ما یک خیر ببینم.
حتما چرا نه. خب از کدامش خیر ببینم؟ هر کدام من این را دل مست بگیرم چون از ما خلاص شده ببرم. خب خیر توفه از طرف اسپینزر باشه مشکل نداره برای شما. خب خیر ایرم توفه از طرف اسپینزر گرفتم هموطنای عزیز گرچند به زور گرفتم خودشان ندادن. خب تشکر از توفیتان. سلامت باشین و خیر باشین. خب روز خوب و خوش داشته باشین. اوقات خوش داشته باشین موفق باشین. هموطنای عزیز در ادامه دیدار از نمایشگاه ما اینجا آمدیم یک رستوران در فضای باز که بولانی پخته میکنه و ما خواهیم اینجا یک امتحان کنم. البته یکیش فکر کنم کمی سوختاندم دیگه ای که مای که من دور است و من کت خاله جان گپ زدن نمیتونم. شما طریقه بولانی پختن هم یاد بگیرین و ببینین که پرزنتر موفقتان بولانی پختن هم بلد است. کاملا یک خانم تمام عیار است و البته یکیش سوختاندم. خب خاله جان میشه در آغاز یک معرفی داشته باشین؟ البته اول سلام. بله سلام علیکم. خب میشه در آغاز یک معرفی داشته باشین؟ بله اسم من فرزانه یکی از دکاندارای باغ زنانه فعلا در بادامباغ همینجا آشپزی دارم. خب فقط به خاطر از نمایش همینجا رستوران دارین یا همیشه بودین؟ نه خیر به خاطر روز دهقان از خاطر تجدید نوروز ماه رمضان دیگه یک بر 3 روز همینجا نمایشگاه است. همین نمایشگاه را یا تجدید کردن همینجا ما آمدیم به 3 روز. همیشه نیست. خب خیر چطور بوده فروشاتتان تا امروز؟ خوب است فروشات ما با خدا قدر بد نیست دیگه. خیر من اینی رو بگیرم که نسوزه. البته چادر ما می طرف بندازم گرچند پیشتر یکیشو فکر کنم خرابم کردم. نه دستتان نمیسوزه یک قسمی میگیرین؟ میسوزه یا نمیسوزه خشایت یک تجربه کاری داشته باشیم دیگه خاطر از اون کوشش میکنیم که نسوزه. خب خاله جانی را برای ما بگوین چی انگیزه شد چطور اینجا آمدین برای پختن بولانی؟ ما آمدیم که با خود ما تفریح شوم کمک کنم به مشتری های سابقه خود بتانیم که به ضرورت مردم رسیدگی کرده بتانیم تا بتانن از اینجا یک چیز خوراکه یا نوشابه یک چیز بتانن خریداری کنن و بخرن. خب شما یک اینجا بولانی پخته میکنین یا کدام چیز دیگه هم است؟ بله آشک هم است، منتو هم است، شورنخت هم داریم. خب چندی از قیمتایش؟ بولانی دانی 20 روپه، آشک منتو آشک خوراک 50 روپه، منتو 100 روپه. شورنخت دیگه از دید گرفته تا چقدر که بخواید. خب مرا خب امروزش که تمام شد اما برای فردا مرا شاگرد میگیرین یا نه؟ گرچه من میسوزانو میرن. با خدا دیگه شاگردای ما زیاد است، نیست ضرورت به شاگرد نداریم چون که فروشات نیست دیگه که ما ضرورت به دیگه شاگرد داشته باشیم. خوی من دفعه اول آمدم اما تنهای از اینجا کار کردم اما از کار ما خوشش نامد از خاطر گفتیم ما شاگرد کار نداریم. خب باش من از همکارایم بپرسم که اینا چی میخواین چی میخورن؟ آشک میخورن یا بولانی؟ خب خاله جان اگه کمک کار ندارین ما میریم اون طرف برای ما یک 4 خوراک آشک بیاره. خب ما برم تا آشک ما پخته میشه فکر کنم آشک پختن هم اینجا است. سلامونه ستړي مشه وخت مو په خیر. تاسو د ګلتوت یوټیوب چینل څخه د خاري راپور خبرونه لیدونکي نن موږ د نمایشګاه یا نندارتون ته راغلي چې 3 ورځې وخت دی. نن موږ دویم ورځ دلته راغلي او دلته موږ سره 3 ورونه دي او چې دې سره د خبرې اترې لرو. دغه نندارتون د سره لپاره راغلي او علت سو سره لپاره راغلي هم دې سره د خبرې کو موږ سره تم. سلامونه ورو. وعلیکم السلام. کپ اول کې ځان معرفي کړئ. جلال الدین یم، پکتیا ولایت یم، دولسمه ناحیه نه راغلی یم. د څه لپاره راغلی څه باعث شو؟ ولا راغلی دی د پرسلیګو ګرځېږو د بادام باغ کې د چکر ووهو. څه مو دلته ولیدل څه نه وخت ولیدو دا اوس وخت کې؟ ولا دلته ټول وطني محصولات مو ولیدل، وطني کالي او نور خوراکي شیان او بس. خوښ یاست چې راغلي یاست دلته؟ ډېر زیات خوښ یو. ډېر زیات مننه. اوس دلته یو بل ورور ناست دی د دې سره ملګری دی او د نندارتون ته راغلی دی. سلام ورور. وعلیکم السلام. نوم مبارک کاول کې ځان معرفي کړئ. نوم مې حاجي شکور سعید دی د کابل ولایت اوسیدونکی. او څه باعث شو چې تاسو د نندارتون ته راغلی او څوم بدلون لیدل د نندارتون کې؟ تاسو ته بهتره معلومه دی چې دا وطن ډېر خوږ دی او موږ صرف دا واورېدی چې دلته یو نندارتون دی او الحمدلله چې دلته موږ راغلو واقعا د مختلفو ولایاتو هغه کوم څه چې موږ په افغانستان کې لرو هغه هستي ټول دلته موږ ولیده
عبارت دی چې هغه د وطني شاتو، د هرات زعفرانو، د بدخشان زیره وه، هغه لبنیاتو، زمونږ زراعتي محصولات، زمونږ د تولید د وطنو، دا هم ولیدل او ډیر خوښ شو او ډیر خوشحاله شولو. اوس خو د ډوډۍ وخت هم د سمو نوشجان کړه ډوډۍ هم خوړلې او که نه تر اوسه؟ او دلته کېناستېدلو، هغه وطني محصولات چې لبنیاتو کوم مستې، شړومبې، او بیا په څنګ کې دلته زمونږ خویندو څه بولاني او منتو دا برابر کړی و چې دلته آزاد فضا کې هوټلونه یې جوړ کړي دي. بیا موږ دلته کېناستېدلو، هغه هم یو څه نه څه د دوستانو برابر که وهم خوړل. ډېر زیاته مننه. څه پیغام لري هېوادوالو ته زموږ کمره په خدمت کې؟ ټول هېوادوال نه دا خواهش دی چې الحمدلله دلته موږ او تاسو یو نندارتون لرو، کولی شي چې ډېر په آزاد او آرام فضا کې راشي، خپل وطني محصولات، خپل دغه نندارتون، خپل د وطن کې چې موږ او تاسو څه شی لرو هغه له نږدې نه وګوري. ټولو نه دا خواهش دی چې الحمدلله بیخي خیر و خیرت دی، امنیت دی، کولی شي په خپل کورنۍ سره راشي دغلته نندارتون ته او دلته خپل دغه ټول د وطن تولیدات له نږدې نه وګوري. ډېره زیاته مننه. درنو لیدونکو موږ سره پاتې شئ، نور د نندارتون هغې وطني ځایونو ته ځو چې دوکانونه دي هلته ځو، موږ سره پاتې شئ. درنو لیدونکو دلته زموږ یو بل ورور دی چې د دې نمایشګاه کې یو دوکان لري د نندارتون کې، د دې سره باید خبرې اترې لرو د دې دوکان په. سلام. سلام علیکم. څنگه خیر ورور؟ چطور هستین؟ بخیر هستین؟ اسم مبارکتان؟ حافظ الله احمدی هستم، از نماینده شرکت تجارتی عدنان تسنیم از بادغیس. شما اینجا در چه مدت آمده؟ از کدام ولایت آمده؟ ما از بادغیس آمدیم، پریروز آمدیم، 23 برج آمدیم. دیروز 24 بوده که نمایشگاه دیوان شروع شده. دغه نندارتون د څو ورځو لپاره جوړ شوی دی؟ امروز روز دومش است، برای 4 روز جور شده است نمایشگاه. و تاسو دلته کوم د هیواد تولید خرڅوي او دلته مو نندارتون ته یې خیر؟ ما هستیم پیسته بادغیس، مغز پیسته بادغیس، این اونا مغز است، یعنی اینا کنجد بادغیس که است، اینا که است تخم هندانه چی تربوز، اینا که است کربه بادغیس است. یعنی اینا رو ما تولید میکنیم و خارج هم صادر میکنیم به داخل به تمام ولایات روان میکنیم. څومره خلک دې لیوالتیا لري چې دغه کوم محصولات چې تاسو نمونه واغسل دا واخلي؟ په دننه هیواد کې څومره خلک لیوال لري که په خارج کې خلک لیوال لري چې داخل کوي؟ په خارج بیشتر چیز داره، خریدار بیشتر داره. در خپل په افغانستان کې دومره خرید او فروش نه لري؟ داره خیلی کم داره. ډېر ښه. او دغه قیمتونه سوري او په کوم قیمت تاسو دغه پلورئ؟ که قیمت از این ما که میگیریم مثلا به 320 330 به اینجا با فروش ما 350 افغانی است تخم دانه. یک کیلو ده؟ 1 کیلو به 350 افغانی. و کراش دې پیستا په اړه کوم معلومات راکړئ؟ کیلو است 500 گرم است، 1 کیلو از 1000 افغانی است. دا خپل د افغانستان د خپل د بادغیس ولایت څخه ده؟ به همون جا به 9.5 ساعت تا 12 ساعت تا 13 ساعت تا 1.5 خندان هستن. انواعش فرق میکنه. تاسو د دغه په اړه مو ویلې دغه نه خود تاسو په سونه پلوري او په سو اخلي د خپل د هیواد سرمایه ده؟ بله این سرمایه داخلی به داخل کشور به مصرف میرسه. او سره دغه مغز چې پسته موږ ورته ویل شو کنه او پوسټه کې تنه لري کړای دی قیمت څو ده او سمنه ده دا 1 کیلو ده او کنه؟ اینا نیم کیلو است، قیمت از این است 9.5 ساعت است. 9 ساعت 9.5 ساعت ما سودا داریم. او من که واخلو من لپاره مراد کوي کنه؟ به شما مراد میکنم به خپل پنجهش کم. په دې ټول کې یو پنجه کم میکنیم. او هغه لیدونکو ته څه پیغام لري چې د هیواد څخه تیښته کوي؟ تمام وطنان خو خواهشمند هستم که از تولیدات داخلی استفاده کنم به خاطر رشد اقتصادی کشور ما. ډیره زیاته مننه. کشور ما نجات بیافته. ډیره زیاته مننه. درنو لیدونکو همدا شزو د کم ګډونوال به هم پیدا کو داغه سره به هم خبرې کو او د نور دکاندارو سره هم. او دغه شاد د بامیان وطنی شاد دی؟ وطنی شاد دی، اصلی شاد دی، دواره شاد دی، یا کوی دی یا دشتی. او دغه کوی به یک دغه دشتی ده د کوی ده. ډیر ښه رنګونه فرق کوي دشتی کټ کوی. او دې قیمتونه سودی او بیا دا څومره وخت کې دغه شاد جوړیږي؟ تقریبا 1 ماه یا یک زیاتر از 1 ماه یا سال جور میشه در یک فصلش و قیمتاش از 1000 تا 800 افغانی است. اوس دغه زما پلاس کې چې دغه په څومره وخت او څومره ورځې نیسي چې دا ته شي د پلورلو لپاره آماده شي؟ تقریبا 1 ماه در بر میگیره تا دوره استراحت اصل کامل تصفیه شه و فیلتر شه ما برای تولید آماده بکنیم. او دغه دغه شاد قیمت څومره ده؟ 400 افغانی نیم کیلو است 500. او تاسو دغه نندارتون څخه څومره خوشاله یاست؟
خوشحال به خاطر هستیم که ما میایم برند جدید خود بر مشتری خود عرضه میکنیم، یک تولید جدید با بازار نشان میدیم و خود دیگه کمرنگی مردم بسیار است. ډیر زیات کمرنګي ده، بسیار زیاد نسبت به سال گذشته. قدرت توان خرید مردم در کل کم شده، چون که عسل غذای سلیقه‌ای است. ما 1 کیلو به 1000 افغانی 1000 افغانی عسل بخوره، روغن بگیره، شکر بگیره، آب بگیره. اوس هم د امارات اسلامي جمهوریت کسان راغلي ول د نندارتون ته د تشویق لپاره تاسو د امارات څخه څومره خوشحال یاستئ چې تاسو څومره تشویقوي دي؟ یکونه تشویق که ما میشیم امنیت کامل است. ډیر زیاته مننه. او که زموږ لیدونکو ته کوم پیغام لري کامرا په خدمت؟ بیاین از محصولات وطنی خود حمایت بکنین. کمیت مهم نیست، کیفیت مهم است. قیمت هرچی باشه ولی کیفیت داره. تشکر. ډیر زیاته مننه. درنو لیدونکو د دې ورور په خبره وای چې اوس وخت کې دغه بازار هم لږ غونډې بیرنګه شوی دی، خو زموږ په نظر ډیر پرجوشه او ډیر ښه بازار دی. درنو لیدونکو موږ ته نور اجازه راکړئ، زموږ برنامه هم په دغه ځای کې پای ته رسیږي. تر بیا بلې خپرونې پورې چې زه نجات احمد نبیزاده سره د خپل همکارانو تخنیکي همکارانو سره چې ستاسو درنه چوپړ ته حاضرېږم په لوی سختن سلام وسپارم چې هر چېرته چې یاست آباد او سوکاله اوسئ.